وَإِذَا أَذَقْنَا النَّاسَ رَحْمَةً مِّن بَعْدِ ضَرَّاءَ مَسَّتْهُمْ إِذَا لَهُم مَّكْرٌ فِي آيَاتِنَا قُلِ اللَّهُ أَسْرَعُ مَكْرًا إِنَّ رُسُلَنَا يَكْتُبُونَ مَا تَمْكُرُونَ۔ وہدے کہ ما رحمتے چاشینیں، وہدے کہ ما رحمتے چاشینیں لہتے مردما چہ ہما تکلیف ءَ رند کہ آیاں رستگ ات، گڑا ہما وہدا مکر و حیلہ جوڑ کنگا لگاں۔ بگوش کہ اللہ چہ درستاں زیت و گشادتریں تدبیر جوڑ کنگا۔ بے شک کہ مئے دیم داتگیں فرشتہ نبشتہ کننت ہرچی کہ شما مکر و حیلہ کنے۔ بزاں وہدے کہ ما آیاں تنگ دستی و ڈکال سالی و بیماریا چہ پد وشحالی و سیری و سرفرازی صحت دییں، گڑا آ مئے نعمتانی شکرا نہ گراں، بلکہ پدا ہوں کفر و شرک و نافرمانی کناں۔ و ہمش انت آیانی سلیں مکر و ہنر کہ آ اش اللہ پاک ءِ نعمتانی دیما گچین کننت۔ بزاں اللہ پاک ءِ تدبیر چہ اشانی مکراں سک باز دیماتر و مستراں۔ نی ہما مردم کہ آ اللہ پاک ءِ نعمتانی شکرا ادا نہ کننت و آئی نافرمانی تہا مست بنت، اے پیمیں مردماں باز ہوشیار بیگ لوٹی کہ اللہ ہر وہدا کہ بلوٹیت آیاں وتی عذاب ءِ تہا و آیانی دست پہ ہچا نہ رسی و ہچ طاقت آیاں رستگار کت نہ کن، بچینت کت نہ کن۔